ممكن تقول لنا شعر يا حاج؟ هدخله براحه، ما انا دكتور جراحه. هقفش وابوس، ما انا هدفع فلوس. هتشوفي حماده تفتكريك ابوس. يا اجمل ننوس. نخش في الموضوع على طول، نخش في الموضوع. पंछी बनूं उड़ती फिरूं मस्त गगन में आज मैं आजाद हूँ दुनिया के चमन में تاني انت ما بتحركش. الكلمة ما تكتب